صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه تاجیکان در آینه تاریخ را از موضوع باختر و سوخت گهواره نخست دولت تاجیکان ادامه می‌دهیم. همین طور در آسیای مرکزی دو دولت کیانیان و تورانیان پیدا می شوند. سوال به میان می آید که دولت های ذکر شده کی در کدام عصرها عرضی وجود داشتند. ما می دانیم که زردشت همزمان ویشتاس بود. عالمان اوستاشناس درباره زمان زردشت سه دوره عصرهای 9 6 16 10 و 3000 تا 6000 سال پیش از میلاد را پیشنهاد کردند. با عقیده ما عصرهای 16 و 15 پیش از میلاد به حقیقت نزدیک می باشد، زیرا در نزدیکی شهری در بند ولایت سرخاندریا باستانشناسان یادگاری را کشف نمودند که شهری عصر برنجی می باشد. این شهر دارای دیش شهرستان به مساحت 100 گز زمین را دارد. در مرکز شهر معبد آتش را در بالای بنیاد 2 متر ساختند. چون این معبد به موجودیت اعتقاد سنتی و دولت پر اقتدار ساخته نمی شود. شهر به عصر 15 و 16 پیش از میلاد نسبت دارد. شهر از روی نقشه پیشکی و با صنعت بلند ساختمان هنرمندی باختری ساخته شده است. شهرهای کشف شده هزاره دوم در باختر دلیل آن می باشند که در این دوره دولت بزرگی وجود داشت و آن به زمان کیانیان از جمله ویشتاس و زردشت نسبت دارند. بعد از کیکاووس به تخت کیانیان کیخسرو نشست. لشکرها را امید زیادت نیکویی داد و رعیت را به عدل و احسان نوید. پس گفت از افراسیاب ترک کینه پدر خواهیم خواست، باید که همگان خواسته باشید. کیخسرو فرمانها فرستاد تا همه لشکرها به دشت شاهستون به اعمال بلخ جمع آیند و چون جمع شدند لشکر را عرض داد و ترتیبها کرد و سر همه اسفهبدان گودرز را گردانید و درفش کاویانی را به دو سپرد و پیش از آن به هیچ اسفهبد نسپرده بودند. و چون افراسیاب از این حال خبر یافت میان آنها جنگ در پیوست که هرگز مانند آن را کس نشان نداشت و به عاقبت ظفر کیخسرو را بود و افراسیاب هزیمت شد و بعد از آن به آذربایجان گرفتار آمد و کیخسرو او را بکشت و خون پدر بازخواست. هنگامه‌های لشکرکشی کیخسرو را مختصر نموده از روی اخبار سرچشمه‌های بالایی می‌افزاییم که مدت پادشاهی او 60 سال بود. در اوستا مخصوصاً یشت‌ها نام کیخسرو به شکل کوی خسروه با صفت پیوند دهنده کشورها پدید آورنده شهریاری وامی خورد. در آثار ادبیات پهلوی نیز چون شاه بزرگ، پهلوان نیرومند و یکی از شخصیت‌های اعتقادی تصویر شده است. پادشاه نوبتی سلاله کیانیان لهراس می باشد که او نیز شهر بلخ را مقام سلطنت خود قرار داده بود. اول کسی که سرای پرده ساخت او بود و دیوان لشکر نهاد که ما آن را دیوان ارز خوانیم و تخت زرینی مرصع به جواهر ساخت و شهر بلخ را دیوار کشید و عمارت‌ها کرد. در شاهنامه فردوسی نیز لهراس چون پادشاه عادل و رعیت پرور تصویر شده. آغاز سلطنت او از ساختن آتشکده مهربرزین در بلخ ابتدا یافته است. چو لهراس بنشست بر تخت عاج، به سر برنهاد آن دل افروز تاج. جهان آفرین را ستایش گرفت، نیایش ورا در فزایش گرفت. یکی شارسان برآورد شاه، پر از برزن و کوی و بازارگاه. به هر برزن جای جشنی سده، همه گرد بر گرد آتشکده. یکی آذر ساخت بر زین بنام، که بود با بزرگی و با فر و کام. لهراس برای آبادانی شهرستان بلخ
бунёди бозору растаҳои тиҷоратӣ, корвонсарою марказҳои савдо заҳмати зиёде ба харҷ дода, равобити тиҷоратӣ ва фарҳангиро бо кишварҳои Ҳинду, Чин ва Рум густариш медиҳад. гумони ғолиб он аст ки шояд дар замони подшоҳии Лӯҳросп роҳҳои нави корвонгард кушода шуда, лоҷуварду булур ва дигар сангҳои қиматбаҳои бадахшон ба кишварҳои дуру наздики олам интиқол дода мешуданд. ва аҷаб нест лоҷвардҳои бадахшии зикрашон дар болорафтаро, ки чун ғанимат ба дасти лашкаркашони Ошур афтода буданд, маҳз савдогарони Суғдию Бохтарӣ тавассути шоҳроҳи лоҷвард ба қаламрави давлати мод бурда бошанд. беҳуда нест ки Бобоҷон Ғафуров таъсири тамаддуни халқиятҳои Осиёи Миёнаро дар офариниши осори бошукӯҳи санъати сулолаи ҳахоманишиён таъкид карда, аз Бохтару Суғду Хоразм бурдани чанде аз масолеҳи ороишии нодирро зикр менамояд. тибқи навиштаҷоти доро, барои сохтмони қасри Шуш аз Бохтар тилло, аз Суғд лоҷвард ва ақиқ, аз Хоразм фирӯза бурда шудааст. ин маълумот инчунин ахбори муаллифони қадим ва ҳафриёти бостоншиносӣ аз дараҷаи баланди тараққиёти кори маъдан дар Осиёи Миёна ва таъсири он ба пешрафти кори маъдан шаҳодат медиҳанд. ногуфта намонад ки лоҷварди Осиёи Миёна дар Ҳиндустон, Бобул ва Миср ҳам мавриди истифода будааст. подшоҳии Гуштоспи овозадор, ки зикри номи ӯ дар таърихномаҳои Паҳлавӣ ва юнонӣ чун ҳомӣ ва пуштибони Зардушт бисёр рафтааст, ҳангоми барҳаёт будан ва гӯшанишиниро ихтиёр кардани падараш Лӯҳросп оғоз меёбад. саҳифаи тоҷикон дар оинаи таърих дар мавзӯи Бохтару Суғд, гаҳвораи нахуст давлати тоҷикон идома дорад.